ትምህርትና ዋጋ ሐቂ ዝብል ዋጋ ሐቂ the value of truth ስስ ጎይታይ ክብረና አምላክ ይሁን the value of truth ሐቂ እንታይ ማለት ክብረና አምላክ ከፈሎ ሳሚ ከፈሎ ቀላምና ጀምር ስለዘለና ከፈሎ ኢየሱስ ጎይታይ ክብረና ጎይታይ ይሁን ብዙሕ ነገር አለኒ كنزاراربو زلنا ግን ሓደ መዓልቲ ኾፊልና መደብ ጌርና እንታይ ዓይነት መገድ ክንቀይር ኣለና እንታይ ዓይነት ህይወታ ካይዳና ክንቀይር ኣለና ዓለም ከመይ ተኸይዳላ ሕጂ ካልእ ሰብ ነገረና ነይሩ ሕጂ ግን ባዕለይ ምስክር ስለ ዝኾንኩ አካይዳና ክንቀይር ኣለና ቶታሊ ስፔሻል ኣብ ኢትዮጵያ ዘለና ጊዜ ንዓና ናሲን ትርጉም ድባል ይብሉ ኣብኡ እቲ ዝኸበረ ነገር ጊዜ መጽሓፍ ቅዱስ እንታይ ዝብለና ጊዜ ንዓደኩም كم لبامات انتي غبرو تمالالسو غيزي تعدغو يخا غيزي ايدغكاني غيزي تعدغو يخا بزح غيزي بغيزي زي تعود كالوخا بزي غيزيو ترخبو ايتخلنا زغونه يغون نجر اب غيزيو يخا ترخبو اب غيزيو تزي تعود كالو كالي زتقمولو تغيزي تزمن كالي زتقمولو غيزي زبل كلام علتخنا مهارينا لما انت كن غويتا اب لبي ذهبني حسب حقي زبل واقع حقي زبل كل نجار أب علم واقع اللو زواجازي متعرف كدوس جن نحكي انتاي بلا كبرنا عملاهم حكي ترجمو انتاي ويتا يسوع كريستوس ما بقى ستقصي يوحنس 10 شمونت خنكيرنا وانجيل يوحنس 10 شمونت وانجيل يوحنس 10 شمونت كم زينونا إجزاء قال وانجيل يوحنس 10 شمونت كاب 30 شمونتن كنببه كم زيلو إلاتوس دما مبارك نسخة نجوس إخا بلو يسوع كا نجوس مخانيسي نسخة قا تبلا اللخا أنا نحكي كمسكر أنا نمان كمسكر نحكي كمسكر ما أنتزي تولدكم ما أنت من تاي تولده نحكي كمسكر ما أنتزي تولدكم ما أنتزون إيه نبعلم زمت أخو كاب حقي زغنا خلو دمت أي سمعوا إلو ملسه بيلاطوس كا حقي انتاي إيو بولا بيلاطوس نقولتا يسوع كريستوس أبتجزيتي نإسرائيل ملو زم حدر زنبرة ناي روماويان حلافي ناي روم مالت عدت إليان كويدي زم رومان إمبير ناي رومان جزات أبتجويتا يسوع كريستوس زمت ألو الزمن برومايانيم زم حدر نيروم بيلاطوس قويتا يسوع كريستوس بيلاطوس نقويتا ده حتى تنتايو حقي انتاي إيو حقي انتاي إيو قويتا يسوع كريستوس من تحقي كمسكر مزي من تزي تولدكو قبل كله زي تولد كله علامات نحقي قبل كله حقي انتايو أبي حطوي أبي هوتنا أمام فساوي هوت حقي ترجمون انت زي تردينا كل جزء بحثوتنا أنا مالرس مخنياتو أدامن هوانن كود كولو سيطان تايجرهم حاسوت أب حاسوت سلزونه حاسوت بمهابي ناب حقي كاب تحق إني أما قد أوتيهم يسوع كريستوس قويتاي سيطان بمنتاي مسيهم أدامن هوانن بحرمز بزراف أفرحيهم بنبسادي مسيهم بتمن بجرحي بتنقل بخفات أتاليلهم قويتا يسوع كريستوس مبارك ما تقول له نابز مدري أنا منتاي مسيهم بلالو أنا منتي حقي منتاي متى منت حق إذا حق زي ترجمون تاي مالتي لما عند خنرينا أمين ده السماء نحق إيه كتفلت وينو قويتا يسوع كريستوس أتحق إدم حرة توقعكم يعني لما عندنا حق خنفلت عينا دهر حج أبي وودك حرنا ترايز مات أمين ده السماء يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي حقي إن دهر تردي خايو دهر حج إن دهر تاي تملسنا سيطان كتالي لكاي كني عالم كتالي لكاي كني سجا كتالي لكاي كني زخونه يكون فترة تبع عالم كتالي لكاي كني مغنياتو ترجم حقي كنمارينا بحق حراخ نوصينا امين دو سم يسوع كريستوس قويتاي تم تصحفوا زلهم صحفوا حقي مالت كاب ناي قال ناي كريستوس قال زتلعله برهان اب هيوتكا زغلص حقي زغلص برهان
حق مالت كام ناي كريستوس يسوس قال زتلعله زغلص ناي كريستوس حسب ناي كريستوس اجندا ناي كريستوس مدب ناي كريستوس تنشن ابلع حدا ود سب مالت حقي برهاني اتم تصحفوا زلهم صحفوا كلاي حقي مالت እግዚአብሔር زحاسبون زبلون كخون زمدبون اب هيوت كان نابرخن زغاد برهاني ديف سوري برتعات النزيا سوري بك طعم برتعات الربشات الننا يسوع كريستوس غويتاي نعاتاتهم كا زنوم كبرنا املاك يكون يا I think it's better now يسوع غويتاي يسوع كريستوس غويتاي امين دوسم مستدم صي برتع مخانوس كاي برتعكم كبرنا املاك يكون حق انتي مالتي እግዚአብሔር አብ ህይወትና ዝመደቦ ዝሐሰቦ ፕላን አምላክ ዝፈጠረካ ህይወት ንዝፈጠረካ ዓላማ ንዝመደበልካ ነገር እግዚአብሔር አብዝ ምድርዚ ክገልጾ ክደለ ከሎ ዝግለጽ ብርሃን ይሐቂ እዚ ብርሃን እዚ እንተዘይረኺብካዮ ህይወትካ ዕድሜኻ ሙሉ ንናይ እግዚአብሔር ሓሳብ ንናይ እግዚአብሔር ፍቃድ ንናይ እግዚአብሔር አጀንዳ አብ ህይወትካ ከይረኺብካዮ ከይሓስካዮ ከይፈጸምካዮ ክትሓልፍ ይካል ምክንያቱ ንሐቂ ረኺብካዮ ብዙሕ ጊዜ ወዲ ሰብ ብምንታይ ዝመላለስ ብዝሪዮ ብትሰምዖ حكيت يكون سجاوي سب سجاوي تمنفساو تزي كوينو على سب نحنا بزريو بنسمعين مالالسنا امين دو سما انا من تاينا سخاتكم منفساوين نزبل انا منفساوين كل جزء جن سب كنتات اندحرنا ابنت ابغريا قفا اندحر تباهلك امن دفرادلو سب يزحبا سب بزو سمعوا يزغيد حكيت حسن نابنت بز سي ام سي كم زلو تتباهلك ها بز جومو زلو سب اكايدو يغير اتحساسبو يخيد املالوس يغير بز سمعو يزغيد اب هيوت دمان السخا بنا እግዚአብሔር حق هيوت كخملا خلو زخونه يكون ابز عالم كمص خلو دلايو يغبر ابز عالم زتولد يمصا زمص يمصا نهيوت كا تشالنج غبر ايكني مخنياتو دفلت كايو حقي هالو امين دوخ سمع يسوع كريستوس غويتاي ذاس واي غويتاي يسوع كريستوس انا منت حق خمسكري مصيلو منت زخا تولدكو غويتا يسوع كريستوس بزعبا رسو خزارب كلو انتايلو انا مجدي حقي هيوتيخا يسوع كريستوس غويتاي كل غزي اب هيوت ودسب كابتا نا እግዚአብሔር ክብሪ ዝተፈለየላ ኃጢያት ዝገበረላ ወይ በሰይጣን ዝተታለለላ ካፕትና እግዚአብሔር ክብሪ በሰንከ ኃጢያት ዝወጸላ ጊዜ كل غزي نحق ركب كل غزي يصعر نيرو نحق كنرخبو አይካለን ዛስ ወይ ሕግ በሙሴ መጽዩ ጸጋን حقن ግን بكريستوس መጽይ ብለና አሜን ዶክሰም بكريستوس ማን ይመጽዩ ጸጋን حقን እስክበል እዚ حق እዚ እንታይ እዚ ክንፈልጦ እንደዚህ ሕርኪልና ጎይታ ኢየሱስ ናብ ዓለም ዝመጻሉ ዓላማ ጽቡቅ ገይሩ ክርዳአና እዩ እዚ حق እዚ ኻና ዓይን ንዓኻትኩም ምን ሓራ ኸውጻና حقي واغا حقي ዝብል ትምርትና ለሙዓንቲ ዘ ቫልዩ ኦፍ ትሩዝ ዋጋ ናይ حقي እንታይ ዋጋ ናይ حقي ጎይታ ኢየሱስ ክርስቶስ حقي زبلو مصحف قدوس كل غزي ان غويتا يسوع كريستوس غويتا يسوع كريستوس نا እግዚአብሔር حقي كبرنا املاح كل غزي ان هيوان تايلوا كابزا سبيت زيا كولدي انتاي نيلون سيتا رسخا كچفلغي كبرنا املاح ዛስ ዋይ አበዴና ማርያም كولد مصيو ሰይጣን ካመስቀል ታገርዎ ጨፍሊغو يسوع كريستوس غويتاي مخنياتو نابز عالم كمصخلو حقي حيزو يمصيو حقي ني املاح حقኛ ባህሪ ني املاح حقኛ አጀንዳ ني املاح حقኛ ፍቅሪ ني املاح حقኛ حساب ني املاح حقኛ مننت حيزو نابز عالم مصيو امين دوسم حدا እኮ ነቦ ዝራአዩ የለን ይሉ እታ ኣብ ሕቁ አቡ ዘሎ ሓደ ወድጉ እንታይ ገበረ ብለና አግሃዶስ ክበል ባር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንሐቂ ከግዳ ይመጽ ክብርና አምላክ ይሁን يسوع كريستوس غويتاي يسوع كريستوس غويتاي እግዚአብሔር املاح حقي قداماي صحف بحرني املاح علامه حقي لك صحف علامه حقي قداماي يوحنس 17 كنكدنا يوحنس 17 كاب 3 كمزيلهم كاب حدا جميره خمبه يسوع اذا تزاريبو عينتو ناب سماي قو حبيل بلا وابو حج اتا غزي بصيحه نزم زحبكايم خلاتهم نايزل عالم هيوت من تخبمسي نودخه ابلعل سغا زبله ملك هيبكايا خمو نس من تخبركاس نودخه اخبره املاح حقي نسخه بينها مخان كان نتزلاح كاي يسوع كريستوس كفلطو نايزل عالم هيوت ازيا املاح انتي مخانكا املاح حقي እግዚአብሔር አቦ املاح حقي
إذا أملاك حقي مننته حقناته حقنيا زغنا مجلسناته حقنيا زغنا جت حقنيا زغنا فقره حقنيا زغنا حسابه بكريستوس غيرو أجيروا أمين دو سمع بار أبولي كده نزل بار كل جزء نايك زيابير حق يسبين يرم وشيز نقول تيسوس كريستوس يدلي وان يرم قول تيسوس كريستوس نبز علم كم تخلو كلتا نجر حزمتيو سجان حق كبرنا قول تيون سجان حقن سجان مارينا بكرة باجزة تماهرنا أنا بقدم بينا معونا ميرنا يسوس قويتاي سأجا مالت زي جبأك نايك زي أبير فقري نود سب مالت زي جبأك يكون زي جبأك مجوس زي جبأك محرت زي جبأك فقري نود سب مالت قويتاي يسوس كريستوس أمسكل عن نعلم كموت كله زي جبأنا يكون نمنتاي ندحر لنا بنصا هيوت بنصا مدحن بنصا خن بالكللا سلا زي جبأنا يكون انتاي دا كنكفلو سلا زي نخل واقو خبر سلا زخونه That's why واقع حق كردأنا زلوا واقع حق تتردينا كل جزء أبي وتنا لك كم تسماي زحسبلنا خن حسبينا كم تسماي زللينا خوينا دما كنركبينا أبز مدرزخا نسخا بسيط أنا بعلم أي تتحزني خا أمين دوسم زي تحز فترتك تكونها ما نيتو حق حرقته تساكا أمين دوسم يسوع كريستوس قويتاي كبرنا أملاخ يقول بارك زيابير أملاخ من تايب أملاخ حقي نسخا بينها مهان كان تخقبرو كفلت أملاك حكيم يسوع كريستوس دحر لا تمهرنا كيدنا صبو غير ابنت نتا تمهرنا دما كنردوينا يسوع كريستوس غويتا እግዚአብሔር برهان يخون بليلو امين دو سم حكيده زفطرت حدا እግዚአብሔር برهان يخون بليلو برهان مسكون انت يخوينو حقي ناب رياليتي متيو رياليتي مبار حق انت مالتي اتيني املاك حساب كافت منفساو عالم نابزو غوزاو عالم زغلط ني املاك اجندا ني املاك حساب ني املاك كلت مالتي حقي هابتي منفساو عالم እግዚአብሔር حدا ነገር كزارب كله ابزغو زاو عالم يزمص እግዚአብሔር نسخه جغنا يخاتيلكا كونتات فراهيخا كونتات حماقيخا كونتات كم زخبلكا خلي እግዚአብሔር جغنا يخاتيلكا حقس يسوس قويتاي كبرنا املاخ يهون ابنت نشتي الياس قداماي نغسات 10 شوعته تزي تغاغي قداماي نغسات يا قداماي نغسات 10 شوعته كم زيلو سبيتي እግዚአብሔር المدري زناب عصيو سماي عصيومش شعو تروبا زنبرلو ربا خرج زنبرلو انتي خوينو تروبا ماي مستوده ناب سيدونا خيدكا ناب حنت سبيتي كيديلو تا سبيتي دبلاع يبلين يلاتو حروج قربالني زيتها قربالني نسنبلعنان انا ندو ودين تانكونينا كنموتينا رياليتي ناتا كلتات ناتا نجرات ناتا نشتي تريفوا زلو عغما فلوتيو نسابلعات انت خنكونينا تبلولا كنموتينا الياس كما تخلو انتايلوا كافتي هابني افتي زيت هابني از حروج ايغودلني از زيتي ايغودلني امين لو سمع اين يا حق حجي انت هيباتو كتموتيا بناتا بنا الياسك امصيونا بእግዚአብሔር كنصللينا كنبارخوينا ايودانيو اين يا حق يسوع كريستوس غويتاي كل جزء اتي እግዚአብሔር بقالو زبكا برهان نسو حق خاي كونتات كم زبلك يكون نجارات كم زبلك يكون نرسخا كم عمتو يكون كم عقمه يكون اتخا منفساو عالم እግዚአብሔር بقالو غيرو زغلصلك حساب نسو يحق امين دو سمع كل جزء እግዚአብሔር حدا ነገር كما يقول ابيوتنا خزارب كله بالسفلالي ነገር كزارب كله حق سيو انت حقته تحزو خلها ام مدري سغا يزلبس اتقال السغا هونه صغان انتي مليو حقن مليو امانه حدره انتي مليو صغان حقن مليو امن امانه حدره اتقال كتحزو خلها اتقال برهان نايتقال هيوت نايتقال منفس نايتقال كتحزو خلها ابيوتكا زغلصلكا ነገር كتحزو خلها سغا يزلبس نسو امين دو سمع نمنتاي صغان حقن او سلازعرف كبرن غويتا يون ذا سبيت زي احد معال تشعو يبلعو انتي لاتو نيلاس ودا مويتو اتانا املا سخا حطياتي كتذكري خمصي خايلاتومش الياس شعو صوعي اتا እግዚአብሔር انتا جراتا ذا سبيت يلو ابلع لتقول عدق اسي بلنا صليلو شعو انتي كوينو هياو كوينو هيبوا انتي لاتو تسبيتي اتاني املاخ سب قال املاخ ابافكا حقي مخانو حج فلت كويلاته قال املاخ ابافكا انتيو حقي
بار حق انتي مالتي اتنا اكزيابير حساب هيوت لبيسو سقا لبيسو نابقو قوزعو عالم نابزز الرأي عالم كقلس كله يحق زبال يسوس كريستوس قويتاي زاس واي قويتاي يسوس كريستوس قال نيرو سقا لبيسو نابزو قوزعو عالم مزيو انا حق إلوم امين دو سمع يسوس كريستوس قويتاي بار كريستوس يسوس نا اكزيابير زتاق هذا حقيو بزي قويتاي يسوس كريستوس نكزيابير عبو حق املاح كتركب اي تغلنا كتفلطو يتغلنا زاس واي املاح حق مهانكا خفلطو نتزلاخ يسوس كريستوس كفلطو نايزل العالم هيوت زيا يسوس كريستوس قويتاي املاح حق مهانكا نتزلاخ يسوس كريستوس انت خغبرو كفلطو كل جزء حق املاح ابيوتنا خردانا خجمر كله اتحساسبانا كونفيشننا اتامامتانا اسمامعنا اكايدانا كغير يدي جمر امين دو سمع كونتات سيطان كل جزء نغرات كم تقولوا اچندقوا قبل قالوا انا نعيمو ايتحزنني امين دو سمع مغنياتو تسمع خايو حقي الله حق اندحر زي بالكاخه تماريخ كالله تتحس كالله زاس واي حقي هيوتنا يسوس كريستوس قويتاي كبرنا املاخ يكون اتسالساي منفس قدوس منفس حقيو እግዚአብሔር አቦ አምላክ ሐቂው ጎይታ ኢየሱስ ክርስቶስ መገድን ሐቅኒው መንፈስ ቅዱስ ድማ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዛረብ ከሎ ዮሐንስ 16 እቲ መንፈስ ሐቂ ናባኻትኩም ምስመጸ መንፈስ ሐቅ እስከበ ባር አቦ ተተከለኛ መንነት ሐቂ ይዘሎ ዋጋና እግዚአብሔር አቦ ሐቂው አሜን ደውሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ሓደ ጊዜ እስራኤላውያን ካብ ግብጽ በብዙሕ መከራ ኸወጽ ኸለው نا إخزيابير منفس نا إخزيابير قال نباتاتهم تجلي سمش أوكي ببحر يسجيرهم ده يسجرون إبراهيم عصرت حدا انتايز بلنا اسك إبراهيم عصرت حدا كيدنا نشتي أبنة الناجبركو خرداكم سلد اللغة يسوس قويتاي ملغت يا مودة تخلفه إبراهيم عصرت حدا إبراهيم عصرت حدا كيدنا عسران شعتن إبراهيم عسرت حدا عسران شعتن بإمنة كم بنقص مدري جيرهم نبحري إيرترا تساقروا جبس أوين جنا خمو خبروا مسفتنو تاي جبروا نمن تاي جبس أوين توحيتهم نعاتاتهم زمت قال برهان يلن نسرائيل وين يتقال متيو كل جزء أبي وقت لو تختم تخلخا حدا حكي حدا برهان حدا نيتقال منفس نعخان نولدخا نعقل قلوت كازخون قال حكي انت زي حزك عيد سقرنيخا قالوت كسقرو خوليم ساكن كترفع زاس واي كريستنا بنايقل هيوت كوينو بقل لك ان كريستوس تسعبو كم امنتك تنبر كل جزء بزبر حلك حقيقه ابي وتعوت زمر حق املاح ابي وت كازبز حلك زمر حرنتي بز حلك واحد حق كنت عايز مصتلنا ولدو يزمارخ مقلاص يلن اجندا املاح يلن حساب املاح يلن نام مدر خمص زلو خغهاد زلو سغا خلبس زلو برهان يلن برهان ابز وحدو صلمات يزمص برهان ابز زلو ها انت عايز بلنا انا اغزيابير قال مجمرتا نبره تقالب املاح نبره تقال كاملاح نبره كل بو خونه بزي بو زخونه يلن هيوتاو نبرت اتا هيوت كانت اي نبرت برهان نبرت برهان ابزلو صلمات ايغبرون حسون هيوتنا هيوتكم كل جزء زلكع معرخ ندي منفساوي حقي ابي هيوتنا تجليص له يزعطو حقي اندحر واحد حق اندحر لك بزح حسوت لك مالت حق اندحر ديل صلمات الله مالت حق ابزلو وجن برهان الله زاس واي داويد كل جزء خزمر كله مزمور داويد نحراسو عليكم له እግዚአብሔር ብርሃን ካን ሐቅሃን ለአኽብል ነር ኩሉ ጊዜ ብርሃኒ ናብ መቅደስካ የብጽሐኒ ብል ነር ኩሉ ጊዜ ብርሃንን ሐቅን መካየትየን ምክንያቱ ሐቂ ማለት አይ ማለት እዩ ነትና እግዚአብሔር አመንፈሳው ዓለም ዘሎ ናይ እግዚአብሔር ቃል ናይ እግዚአብሔር ሐሳብ ናይ እግዚአብሔር አጀንዳ አብ ህይወትካ ብርሃን ክትረክብ ከለኻ እዚ ቃል እዚ ህይወት እዩ እዚ ቃል እዚ ሐቅ እዚ ብርሃን እዩ እዚ ድማ ስጋ ዝለብስ ጸጋ የልብሶ ዛስ ዋይ ናይ መንፈስ ቅዱስ ስራሕ እንታይ እዩ اتقال اباخا بمنفس قدوس اتقال مسمصه هيوت يلبسو قال انت زي بلكا حق يبلكان حق انت زي بلكا هيوت يبلكا يسوس غويتاي بحق خن ناغفينا امين دو سم
بحق خنوصينا نحين نعاخاتكمن زوصانا حق تراي نغرك الله ورق خان برور كان حرنتا يوصاكان مدرا من البات غزاخت غزا تخل كاب كراي غزا تعرف تخل يخا ገንዘብ حسك كافتنا يزل عالماوي ህይወት حقكن كوصاكايكن only Christ try زوصاك حق يديكم that's why ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓደ ጊዜ ዮሐንስ 8 زلنا ጊዜ ዮሐንስ 8 ከሄድና ሁላትና ዮሐንስ 8 ወንጌል ዮሐንስ 8 ወንጌል ዮሐንስ 8 30 ክልተን ከምዚሉ ስለዚህ ኢየሱስ ነቶምቡ ዘአመኑ አይሁድ ነውን ስኻትኩም አብቃለይ እንተ ጸናዕኩም በሐቂ ደቂ መዛሙርተ ይኹም ንሐቂ ክትፈልጡ አይኹም እቲ ሐቂ ድማ ሓራ ከተውጻኩም ያ በሎም ንሳቶም ከ ንሕና ዘር አብርሃሚና ባሮት ኮይና ተገዛና ከቶ ይብልናን ከመልካ ሓራ ክትወጽይኹም ትብለና ዘለ ኸይሎም በለስሉ ኢየሱስም በሎም በሐቂ ብለኩም ኣለኹ ኃጢአት ዝገብር ዘበለ ንሱ ባሪ ኃጢአት እዩ ባሪኻ ቤት ንኹሉ ግዜ ይነብርን ውሉድ ግና ንኹሉ ግዜ ይነብር ስለዚ ወዲ ሓራ እንተ አውጻኩም በሐቂ ውጻት ሓራ ይኹም አሜን ደውሰም كل ጊዜ መንፈሳዊ ነፍሳዊ ስጋዊ ህይወትና አገልግሎትና ሐዳርና ናብራና ሪሌሽንሺፕና ኤዱኬሽንናትና كل ጊዜ ከም አመንቲ በክርስቶስ ኢየሱስ ሓራ ተዘይወጽዩ ሓርነት አይኮን ሓራ ይወጽ አነ ዝ ፕራክቲካል አብይወት ረየ ይብለክ ማለት አደ ጊዜ ይርሱዓን 2006 ከቢድ ዝኾነ ኹነታት ንሓልፍ ነርና በስመራ ይርሱዓን ዳሓር ክጽልኽ ከለኹ ጎይታ ቃል ሂብካኒ ኢኻ ቃል ነርኒ ዝኾነ ኹነታት ነሩ ግን ቃል ነርኒ ይፈልጥ ዳሓር ከምዚ ለየ ጎይታ ኩሉ ሰብ ዝኾነ ጉዳይ ሒዙላ አነ ግን ጥራይ ኢለ ዘለኹ ኢለዮ ይኖ ጎይታ ደበለኒ ዝቃለ እዚ ወደይ አነ ሓራ ተውጻካ ናይ በሐቅ ወጻ ሓራ ይኻይል ኢየሱስ ጎይታይ ካፍታ ኹነታት እቲያ ተተንኪፈ ይፈልጥኒ because ክርስቶስ ኩሉ ጊዜ ንእቲ ቃል አባይ ስለዘሎ እቲ ቃል እዩ ዝሕልወክ كل جزء أبيه وتك حقي خبز حلقة خجمر كله حرنة النبز حلقة يزمت واحد حقي ندهر عليك واحد يستقل قال ندهر عليك استقل واحد هو تزلوا وقال واحد كله مالت قال ده يقولوا سب هو تيقولون هو ده يقولوا سب حق يقولون حق ده يقولوا سب حرنة يقولون كل جزء نحنا بمن داقم توليدنا بغال اتقال هيوتن منفسن حكيده يكونكن زمور قال املاح مغلاص قال املاح برهان قال املاح حسب املاح ابي وتك نبره هلك خمصخلو اذا حق ازي يبزحمو اذا حق ازي ابي وتك منفساوي نفساوي سغاوي ناتك حرنت ناوطو يزمص ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ካናዳ ኸይዱ ድሽገር ሰብ ሰሚዕኩም ትፈልጡ ነው መሊም በር አሜሪካ ኸይዱ ድሽገር ሰብ ብዙሕ ጀርመን ከይዱ ብዙሕ ፋይናንሻሊ ኢቭን ነግረኩም አለ ኢቭን ገንዘብካ በክርስቶስ ሓራ ተዘይወጽ ሓራ ይወጽል ዛስ ዋይ እግዚአብሔር ንሙሴ ከምዚ ኢሎ በሐያል ቅልጽም ተዘይኮንካሲ ሓርነት አይተወጽን ይኻይሎ ሙሴ ከንታ ኢሎ እግዚአብሔር ታይሎ ወርቆም ብሩርኩም ኩሉነ ሁሉ ተወጽዩ አቀደ ሙሴ በሪህልዩ ንሕና ኢሎ እንስሳና ከማን አይንገድፍኒ ኢሎ ንፈሮን እንስሳስከል እንስሳና አይንገድፍ ከብትና አይንገድፍ ሰውትና አይንገድፍ አንስትና አይንገድፍ ቆልዕና አይንገድፍ እግዚአብሔር ካሽ ወሐደ ነገር ኢሎ ወርቆን ብሩርካን ካው ሒስካ ያውጻ ኢሎ ወርቆን ብሩርን ካብ ኩሎም እስራኤል ግብፃውያን ሕተት ኢሎ እንታይ ለሞም ግብፃውያን ጥራይንኩም ውጹልና ጥራይን በር ውሰዱ ወዝደለኹም አታሜን ነው ሰማ كل ጊዜ ናይ እግዚአብሔር ብርሃን አብይወትካ ከበዝ ሓልካ ከሎ በኃይሊ ነገራትካ ዝወጽ ዘዓመት ዝናይ ምታይ ዓመት ኒ ኃይል እስክበል ኒ ኃይል ማለት መንፈሳዊ ነፍሳዊ ስጋው ነገራትና ሓራዝ ወጻሉ ዓመት ማለት አሜን ነው ሰማ كل ጊዜ ኃይል ክንሐስብ ከለና ግን ሐቅ ክንሐስባለና ሐቅ አምላኽና አይን ታዩ ሓደ ጊዜ ያኢሮስ ዝበሃል ሰባይ ነይሩ ኣብ ማቴዎስ 10 ተኸልተምሽ ጓሉ ሞይታቶ መገድ ኸይድ ከሎ እንታይ ለሞ ጓልካ ሞይታ ያስከል ኢየሱስ ከንታ ኢሎ እመንዳ አይትፍራ ናይ መን ይስዕር ንሶም ዝብሎ ዘለው ጓልካ እንታ ኮይነ ሞይታ ኢየሱስ ዝብሎ ዘሎ እመንዳ አይትፍራ ኣብ ገዛ ምስከዱ መን ጸኒሕሞ ዘልቁሱ እስከ
كابزل قصو هدم مباخيتي أيدلي خانة ما في وت نقولكم الله أنصار حكيم مغنياتو بزريوه بسمعوه يمزمالالس الصوم صادق جن بأمنتي زمالالس سبات كل جزء بزريون زاقول عزي أكو مويته أكيد يكونكم زاقول عزي أنت خوينا مويته غرابة بتتأكيد ومتى يمز قبر دلوا أي يوم القسم قويته خمس إنتي لهم أي سمعهون اسكعوبل نقويته يسوع كريستوس دك إساء نعوم جن مويته شعون تاي قبر يزبلنا كبخيز أني حمسي سحقوا بلنا immediately تاي يروم قويته لا تمزل قصص نبرو وتصيلهم كابت جز نمن تاي نسبتهم ثلاثة خفاف بيلهم يا منو يمسو نسخة حكينا وديا أملاك عندي هايلو بيتروس مش سخا كريستوس وديا أملاك هايلو يفولت وين كل جزء قويته يسوع كريستوس زبالك نسوي حكي زبالك عند حرزيلا أب حدا قال لها قويته أصنع عيس ولا حنتي بلن انتيل كاني you are in danger أب حدا قال لها مالتي that's why كل جزء أبي وتك حق أملاك بس علىك ننايك سيابي ركالني جز أملاك كدل زلك قويته حق أبي وتك جلسه قويته قالك حقيو بقالك قدسني مخنياتو قال عند حرزيبلك حقي بلك نايك زيابير أجندة نايك زيابير حسب عم منفسه عالم زلو عني هيوتك سماي زمد وحسب أي تردع خيون مالتي نهر زي تردع خيو عبد مدري كم تراسبت مالالس يتا تلقاس ولا حنتي تردع أنا كو تراسبي مالتي بيسوس لما أنت خف تراسب وصا منفسه وحيل غمت خلوا خف تراسب مغاني زوجك أمين ده سمع كل جزء أبيوتين أبيوتكمن حكي زل على واقع خنبو يقبلنا حق أملاكنا عين تايب كنا تاتي هو خمزلو نجارات هو خمزلو حق أملاكنا عين تايب قويتاي بزعبة خن تايبل قويتا بزعبة حدارين تايبل قويتا بزعبة بيزنسين تايبل قويتا بزعبة زمنين تايبل حق أزي حق ترى داخل ساعات حرقت وتيخ زاسواي منفس كدوس نام من تايز مرحنا ناب كل حق اسكبت ناب كل حق يخمر حكاية منفس كدوس ما تيزلو يسوع كريستوس قويتاي we have to use this advantage كبرنا أملاك يقول هذا جزء بيرترا برتو زغنا أواج تاويجو أنا تغنا تات كلمة تقوله I saw a vision هذا vision رأي دعارنا هذا عركي سمعني ليه I saw a vision رأي رأي أنا نسخان نخيد نيرنا له وحجمة أنا نسخان نخيد نيرنا له نعيس عدا ما كنا مسيح حزات النخيدة نعاقن أبغور قار كتوه كقوله vision رأي سألي له he's my friend he's my best friend نعيس عدا ما كنا حزات النتوت نعاقن أبغور قار كتوه كقوله vision رأي so انتايو أي فلتنا جن pray له شو عندي لنا مسيلكم دحين وتسألي لي تراي هذه أنا بتسأجام لا خيز نبر برازر تسأجان حكم بالانس يمزخر بتسأجاد حينك بحق عند حرزة المال لسالها it doesn't work أيسرعني that's why تسأجان حق بمن مسيب لنا بكريستوس حق يقول جزء عند حرزة ترديكا تسأجا يردها كاني تسأجا ترديكا حق عند حرزة يردها كهونو كل تيو بالانس كخيد خلال تسأجان حق المليوة أبي حدره أبانا حدره سكبل كل جزء تسأجا بس حق يوزغيد حق كردنا يقبل Amen do sami. Jesus goitai. You know what happened? You know what happened? دعر شمون توري. دعر شمون توري. ماكينة ناتون أب حدا نشاهينا نستفلت بوتان يراتنا. نعو ماكينة خسرق أخلو. سراغ ما تيوسي سراغي. أبس مرايد لكنا. خسرق أخلص نوع عند سراغ قوي أخلو جمعة تبته. دعر سلسة سمون the same سراغي دي ولا خلا يفلتني. ما تقولوا كسر كله سرية بتي فيترو داقوا يخو أنا حزي أنا عايز أران زسيم فتنا يزرع كنا له نعايز يا ملك يعني را شعوذ أو عخلاء جزء سمعني ليه زسيم فتنا تفتينا نسخة أفتنا هذه ترى نورمال يكون مش سرقة تسرق الكجمات كهت بتق كويوش أما سلز جبرة كويوت فلتي مش كويو نموجيا يتعمل ترير سلز وخنا إذا ترير مش نايكويو تايز جبرة كجمات تويته brother Leo I know I love you so much you are man of God pray ملكتي زناعي. عايز أنا حن دحر شو شورع شو عطورعي تأثيره
عمتن قالن واقع غفيلوت زسيم فتنا زاربكم الله زسيم فتنا خلت تم سبات زدولوا لنا سبات معو اسيرمو نعي دوب تخفيتو انا نادي سبا متي صعدا ماكينه متي حيزات النوت اب هيوت نسخه اكسل تقبر اب هيوت زفليكا حق طراي اسرائيلاوያን ካብ ግብፃውያን ዝፈልዮም ናይ እግዚአብሔር حق ስለዘሎም ቃል ስለዘሎም ጥራይ እስራኤላውያን ባህሪ ኤርትራ ከም ብንቁጽ ምድሪ ገይሮም ክሰግረው ከለው ግብፃውያን ከምኡ ክገብሩ ፈተኑ ጣሓሉ ክብለና ከሎ እቲ ቃል ንግብፃውያን አይመፀን እስራኤላውያን መፀ ዛስ ዋይ ኩሉ ጊዜ ኣብ ቸርች ኣብ ወለዶ ኣብ አገልግሎት ኣብ ብዙሕ ነገር ፍለለ ይመጽ ዋሕደ حقي ኩሉ ጊዜ ተራሰብ ይዝገብረካ ብዝሕ حقኻ ሓርነት ይዘውፃካ አሜን እንደወሰመ ስለ ፋይናንስካ ስለ ጥዕናኻ ስለ ሓዳርካ ስለ መጻኢኻ ስለ አገልግሎትካ ስለ ወለዶኻ ሓደ መንፈሳዊ حقي ክትሕዝ እንተ ዘኪኢልካ ከም ተራሰብ ተማሪኽካ ኢኻ ትነብር حقي እንታይ ያይሎ ጲላጦስ حق ንዓኻ እንታይ ያሕጅ حقي ናይ እግዚአብሔር حساب ናይ ህይወትካ ሎሚ ብናይ እግዚአብሔር حقي ትመላለስ ዶ ኣለኻ ንሐቅ አምላኽ ከሒስካ ያው ትኸይድ ኣለኻ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ የነው ትፈልጡ حق እንድሕር ሒስካ ትሞትንኻ እቲ حقي ህይወት ኣለዎ ብርሃን ኣለዎ ክብር ኣለዎ ክርስቶስ ኣለዎ ጸጋ ኣለዎ አሜን ደወሰም በንቂሱ ይዘውጻካ ካብ ዘለኻ የኹነታት ሓፋቢሉ ተሸኪሙ ይዘውጻካ حقي ምክንያቱ መንፈስ እግዚአብሔር አምላኽ حقي ጎይታ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ حقي መንፈስ ቅዱስ መንፈስ حقي ኩሉ ጊዜ ብርሃን ክመጻልካ ከሎ ቃል ክመጻልካ ከሎ እግዚአብሔር حقنا ተኸብረሃልካ ከሎ ስኻ ዝተፈለኻ ህይወት ዝተፈለ ናብራ ክትነብር ኢኻ ትጅምር አሜን ደወሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሎሚ ኩነታት አይትራይ ከም አማኒ ኣብ ኢትዮጵያ ከም ዘሎ ኣብ ዓለም ከም ዘሎ ኣብ ኤውሮፓ ባይዘወይ ኣብ ዝኸድካ ዓለም ከም እዩ ትፈልጡ ዳይ በሐቂ ዘራበኩም ደሎ ኣብ ዝኸድካ ዓለም حقي ኣብ ዝኸድካ ዓለም ክፈወር ኣሎ ፍጹም አይተርፍኒ ዘፍራሃካ ዘጨንቀካ አይጠቅምኒ ኢኻ ክብለካ አይሰልጠካኒ ዝብለካ ኣብ ኩሉ ዓለም ይዘሎ حق ግን ኣብ ዝኸድካ ሓራኽ ተውጻካ ኢየሱስ ጎይታይ بحقي ዝነብር እስክበል ቃሉ حقي እስክበል በተቃል حقي ዝማላለስ እስክበል ዛስዋይ ጎይታ ቃልካ حقي በቃልካ ቀድሶም ኢሉ ሰብ በብርሃን ቃል አምላኽ بحقي حራተ ዘይወፂ ውጽ حራ ይኮነ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ባህሪያትካ بحقي حراو صايو اتحساسباخا بحقي حراو صايو اغلغلوتكا بحقي حراو صايو فاينانسكا بمنفساو حقي حراو صايو كل نجركا بمنفساوي نجر حراو صايو ክርስቶስ حرنت انت وصيو ناي بحقي وص حرا يخصا ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላኽ ይሁን አሜን አሜን ደውሰም ኢየሱስ ጎይታይ ናይ ሞዳታ ሓደ ኣብነት ክንሪና ባኽን ውዲና يسيف كلنا نفلطينا عكده يسيف انتهى يجير بقلعه خلو حلم عليمه اسكي زفترة حمزة كيدينا زفترة حمزة زفترة حمزة أب عسران 4 كان ببيه زفترة حمزة لا زفترة حمزة زي كنا زفترة 30 شمونتن زفترة 30 شوعتن 30 شوعتن كم زيلو كاب شدوش تحيزة خنبوبه يوسف كا حلمي حلمه نحوات دموا نقرم مليسهم كا أزيوم تسألوه نو نحنا أما أخل قرات اندأتينا أسر نبرنا نو غا اندأتي تنسيئة تخبلت نو دما اندأتهم اندأتي كبيبا سجد على بولهم شو حواتو أمو بحق دو قابل علينا بمنتاي بمنتاي رايو بمنتاي بحقي بحق دو قبل علينا ختنقص بحق دو ختجزأنا يا خبلو نيسيف انتاي ما حتي تمو
حقي حتيتمو نسخاس ازيو حقي الكاديخا تامن هو هم يلي زامن يلو امين دو سمع اتوك يرس 17 عامت 13 عامت وسيدلو اذا حق ازي يسيف ابز خدو زبلق انتاي دبل نيرو انا انت اتي تسيا دو كتبليا انت اتي تسيا دو كتبليا انت اتي تسيا دو كتبليا ابز خدو خيدو اذا حق ازي يسيف تشكي موصيو اذا حق ازي حراوصيو حلمها حارنت كوصاكاي تسفاخا حرنت كوصاكاي اباخا زلو تنبيتاوي قال حرنت كوصاكاي اباخا بمنفس قدوس زتزربلكا قال نسي حرازو صاكا انتي تسمع الله اجي حق ديخا تسمع زلغا حق ديخا واغا تبدلغا نمنيخا اذنخا تغفدلغا نمنيخا لبخا تغفدلغا نمنيخا امرخا هيبكا يدلغا نمنيخا تستنتندلغا انتي زنددكا دلو اوشتخا حق دي زنددكا زلو ولا فري ولا خونتات ولا نغرات ولا دخامات كل غزي سليخا اغزيابير سزاربو نغر انت سميعخا سخاو صحراخ يسوع كريستوس غويتاي اغزيابير نيسيف زغلو تسفاتات يبو حلمتات اريبو يسيف انس اي امنوني ايكونلين يلو بافون تزارب نيرغا كما تاتهم مخونه اي مخونه كما تاتهم نعين ناب عالم نعين نعخاتكم كاب عالم زفلينا حق اطراي ناي كريستوس يسوع حقيو زاسواي بيوتكا بمنفساو حقي خملا دلو امين دو سم كونتات بزي قدس نغرات بزي قدس مدر بزي قدس املاخ نعين نعخان انتي يبلنالو اغزيابير نعخا بقالو انتي عينت برهان يبكالو اغزيابير نعخا بقالو انتي عينت حساب يبكالو اتحقتي نعخا سي يسوع غويتاي امين دو سمع حقي كتفلط اخا سخا حرا كتوصاكا كمناي زلالم طفات حرا كتوصاكا ابز مدرزي كامناي شيطان كل خفو ነገር حرا كتوصاكا امين دو سمع يسوع كريستوس غويتاي زاسواي كل غزي نحقي واغا خنب يغبان حقتاي مالتي اب منفساو عالم እግዚአብሔር لعليخا زمدبو زحسبو زتزاربو برهان مالتي برهان ابزلو هيوت الله هيوت برهان ابزلو صلمات كعزو عايزنن يسكبل سخان منيخا تعزو نبرهان سخان منيخا تعزو نحقي حزا ودي نحقي عدقا يبلنا እግዚአብሔር ቃል حقي تعدقا عدق غزي هيبكا نحقي عدق نحقي كمنفس املاخ عدقا نحقي كقال املاخ عدقا نحقي كبغلغلت املاخ عدقا نحقي عدقا حقي حركته صاكه امين دو سمع يسوع كريستوس غويتاي امين دو سمع هذا غزي بعل بطرس ديم على حواريا بطرس بعل برناباس اب غلاطيا انتام غيرم كتغزرو يغباكم وحق موسى تحلو يغباكم يلوم باولوس مصي تشالنج غيرهم اتحق وانجيل اباخاتكم كصنع سقط ايبلنا نيبل مخنياتو he was fighting for truth نحقي يغادل سلاز نبر كريستوس حقي امين دو سمع بكريستوس يسوع حرنت دزي وصينا بخال ممانم حرنت اينوصن يسوع غويتاي زب بسراتيز نغركم دلو بسراتيز نغركم دلو يوروبا خيدكا تعود دبلكا سب حساوي بكريستوس يسوع كريستوس ابزلو او حرنت الله بلكالو ابتناي كريستوس حقي تمالالس او حراخت وصي خبلكالو امين دو سمع غويتان تايلون يايروس امندا اي تفرا قال كان تايلو دقي سالا شعو تمزبخ انتي جرم فسيو زلقس كافتناي كريستوس حساب سخاي سلطكاني ايكونل كاني اي وصنيخا اي سلطكاني زبلكا كافتناي كريستوس حقي زوصاكا ارقو اوصايا خفيوتك يوصادو يوصا حاسو تزور يوصا كونتات زور يوصادو دخام زور يوصادو اتا يوصادو حق از زاربكا نسي حرا زوصاكا حق خامني كريستوس بعد يسوع غويتاي سلازو كل غزي think like a Christ سخا لك كم تغويتا زحسبو حسب غويتا انا عايز احسب لي انتايو غويتا انا عايز زاربو انتايو غويتا نخونتاتاي انتاي بل غويتا قال هبني صلي pray غويتا انا حق يدل يالله حق حبيوتي يغاد ام منفسي اب نفسي اب سغاي اب غلغلوتي تروز ابزناتي جنريشن حدا نزولو زحارا زوصو حق انتاي نحق تفلطا يا خاص حرات وصي تزاي كونه you will never change anything ولا حدا نغير عين لوطني انا ماس زعبا خونتا تنتنا نهبكا طرايخا تخيد ريهم كمزي كوي اندابلكا تنتنا نهبكا طرايخا تخيد
ريتونا هاب كاتراي خايت حراي توصني خا اي توصني خا نحنا ግን بكريستوس ስለዘለና ኦሬዲ ውጻት حراينا አሜን حراخن كون كريستوس ኢየሱስ ታየበረና حرነት بمنتاي بحقي بጸጋን حق ጸጋን حقን ሒዙ እንዲና ባና መጽ አሜን ነው ሰማ አሜን ነው ሰማ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ጊዜ አብይ ወትኩም አነ እዚ حق እዚ ምስክርነትኩም መስክራልኩም እዚ ነገር እዚ ማዕሰረ ዲን መስልኩም 2001 يتردين حقي ترجمه 2001 تردين كونتات زبلو خالق እግዚአብሔር زبلو خالق مخانو خردان نجميرو እግዚአብሔር ነብርሃም ታይ ብሎ ነይሩ አብርሃም እንታይ ማለት እዩ በብዛት حق አምላክ እንታይ ነብርሃም በብዛት ኩነታት ካለ አብርሃም ድረሱ ዝሐስባ ይፍተን ነይሩ مش ብዙሕ ጊዜ እግዚአብሔር አብርሃም ብሎ በብዛት حق አምላክ እሱ እግዚአብሔር እንታይ ብዛዕባ አብርሃም እንታይ ዝብሮሜ ነቲ ዘየለኸም ህሉ አይሰማعኹ ነቲ ዘየለኸም እንታይ ጽዋ ከምሉ እግዚአብሔር ክሬካ خلاص አይተ ሀብታም ተይልካስ ሀብታም ይኻ ኩነታት የለን እኮ ነገራት እኮ የለን ንስኻ ኾምኾን ካትርከብ ኢኻ ንምንታይ ጸጋን حقን ኣብ ልዕሊ ኢኻ ክፈስስ እዩ ስጋ ክለብስ እዩ ጸጋን حقን መላ አባና ሓደረ ስጋ ተቃል ስጋ ሆነ ጸጋን حقን መዲዎ አባና እንታይ ሓደረ ሽዑ እንታይ ራና ክብር ራና ይዝብል you will be manifested in glory አሜን ነው ሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ حق አምላኽ ንዓይ ንዓኻን ሕጅ እንታይ ንወለዶና ዝኸውን حق እንታይ ነዚ ሕብረት ዝኸውን መንፈሳዊ حق እንታይ ኣብትኸዶ ዘበለ حق አምላኽ ንዓይ እንታይ ጎይታ what's your truth for me حقኻ ንዓይ እንታይ ንስኻ እንታይ ትብል ንስኻ ብዛዕባ ጉዳይ እንታይ ትብል ንስኻ ብዛዕባ ፋይናንስ እንታይ ትብል ንስኻ ብዛዕባ ጥዕናይ እንታይ ትብል ኢየሱስ ጎይታይ አልዓዛር ትትፈትዎ ሰብኮ ሞይቱ ኢሎሞ ንጎይታ ሓደ ግዜ ጎይታ መጽ እንታይ ኢሎም አልዓዛር ረሓውና ፈታዊና ደቂስ ኢሎሞ ንዕና ነተሳእዮ ኢሎም ንጎይታ ደቂስ እዩ ንኸሎት ማርታ እንታይ ኢላቶ ማርያም ጎይታ ፈጺሙ ጨኒው ሞይቱ ገለመለ ኮይ በቃዚ አቲ ማርያም እንተ ተአምንኮ ክብር አምላኽ ምራኺ አታ አሜን ደወሰም ኣብ ዝሞተ ነገሩ ነገረካለሁ حقي ሓራኹ ጻከ ጎይታ ኢየሱስ መን እዩ መገዲ እዩ حق እዩ ህይወት እዩ حق ናይ ክርስቶስ ህይወትካ ይናዓኽ ንዓይ ህይወት እዩ አሜን ደወሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ካብ ዘለናዮ ተሲና ክንጸልይና ዘለናዮ ተሲና ክንጸልይና ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ሎሚ ብስራት ኣለኒ እቲ እግዚአብሔር ኣብ ልዕሊኻ ተዛረቦ ጥራዩ ኣብ ህይወትካ ዝፍጸም እቲ እግዚአብሔር ኣብ ህይወትካ ተዛረቦ حق ጥራዩ ዝፍጸም እቲ እግዚአብሔር ስለይን ስለይኻን ተዛረቦ حق ንሱ ይዝወርሰና نحنا نحق خنمسكر ኢና መጽና ምእንቲ حق ድማ ኢና ተወሊድና አሜን ዶ ሰምዕ نحنا ብናይ ክርስቶስ حق ኢና መጽና ብናይ ክርስቶስ حق ኢና ኻ ንማላለስ ትሩዝ ማለት መንፈሳዊ ሪያሊቲ ማለት መንፈሳዊ ሪያሊቲ ናይ እግዚአብሔር حق ሎሚ ንርእስኻ ጎይታ ዝበለካ ነገር ዘክር حسب ቃል አምላኽ እንታይ ዝብለካ بمنفس أملاخ نعخي زمتة قال انتايو بمنفس أملاخ نعخا زمتة قال انتايو إذا حق إزي حيس كاخت ملالس كلها نايب حق حراز وص أخاسب كتكونيخ مخنياتو እግዚአብሔር نحق كدفنو أي كلني من النتيو حق أنا حق إلو تزاريو مجد إلو تزاريو إذا حق إزيو قدناها سخا مجد هيوت إزيو يسوس قويتاي يسوس قويتاي قويتانا مسجنا كلنا مسانا سلزلخا تبارخ لما أنتي بيسوس كريستوسم أبو أب كل نجرنا بحقي حرنا سلزخون لنا تمسجن كاب حقها زتلا على لوت سلزخون لنا تمسجن حقها أب منفسنا حقها أب نفسنا حقها أب سجنا حقها أب نبرنا كجنن نسألي علينا كدمق نسألي علينا كواتس نسألي علينا أبو بيسوسم برهان حق أبي وتنا يوسخ قال حق أبي وتنا يدمق بالله ويتا سلا كل نجار تمسكن بروح منفس كدوس بمنفس حقي كن كدوس جبأنا كن أتوس جبأنا كن وصوص جبأنا لنفسه كفسه مرحت كتكوننا بشما يسوس تسأل الله أبو سلا كل نجار تمسكن كله دسيف زجبر زتالل نايلابان منفس أبو نايلابان منفس زتالل منفس أدمنا جزينا قلبتنا እግዚአብሔር زسرق كفو سراعي منفس بشما يسوس كريستوس نصبر لنا
ምትላል ዘበለ በኢየሱስ ስም ንጸብሮለን እግዚአብሔር ናይ ነፍስ ወከፍ ሰብ ራይ ከይፍጸም ዘታለል መንፈስ ይሰበር እግዚአብሔር ፋይናንሻል ከይወዝ ዘታለል ይሰበር በሐዳር ከይወዝ ዘታለል ይሰበር እግዚአብሔር ዘታለል ዘበለ ምخፉ መንፈስ በሽም ኢየሱስ ክርስቶስ ተሰብረ ይሁን ጎይታ ስለሁሉ ነገር ተመስገን ንጸላእትና አቢድና ሐሊፍካ ስለዛብካና ነመስግነካለና አቦ ሐቂ አብዙ ጉባኤ ዝገዝ ሐቂ አብ መንፈስና ሐቂ አብ ህይወትና አመታውና መውጻና ሁሉ ሐቂ ይኸውን በሽም ኢየሱስ ጸልለኹ ስለሁሉ ነገር ተመስገን በኢየሱስ ክርስቶስ ያው ስም አሜን ኢየሱስ ጎይታይ ኮፈሉ